السلام عليكم، مرحبا بكم معايا في قناة اخت بيلا. اليوم ان شاء الله غادي نقدم لكم بيتزا رولي بالطون بنينه بزاف بعجينه سهله وهشيشه. يجيو تقدموهم مع الحريره ولا مع الشوربه، خصوصا في شهر رمضان ان شاء الله يدخل علينا بالصحه والهنا. نخليكم مع الوصفه. Bonjour tout le monde et bienvenue chez Art Bella. Alors aujourd'hui je vais vous présenter une recette de pizza roulée au thon, super simple à réaliser et très facile à faire. Je vous laisse avec la recette. هنايا معنا كاع المقادير اللي راح نحتاجو باه نوجدو العجينه. عندنا 5 كيسان فرينه عبار 600 غرام، مغرف كبيره خميره الخبز ومغرف كبيره سكر، 50 غرام زبده تكون دايبه وتقدو تعوضوها بالزيت، وحبه بيض، نص كاس الماء يكون دافي وكاس ونص حليب دافي، مغرف صغيره تاع ملح. بسم الله نبداو في ريسيبيون ولا في سالاديer نديرو خميرة الخبز والسكر. On va commencer par préparer notre pâte. Dans un saladier, on va mettre la levure sèche et le sucre. On ajoute un œuf, نزيدو نديرو حبة بيض. Ensuite, on ajoute un demi-verre d'eau tiède et un verre et demi de lait tiède. نزيدو نديرو نص كاس الماء يكون دافي وكاس ونص تاع الحليب دافي. On mélange le tout jusqu'à ce que la levure est fondue. راح نخلطو مليح حتى تذوب هذيك الخميرة الخبز. Et on ajoute ensuite le beurre fondu. نزيدو نديرو هذيك الزبدة الدايبة ونخلطو مليح كلشي. On mélange à nouveau. Pour finir, on ajoute la farine ainsi que le sel. هنايا راح نديرو الفرينة والملح. On mélange le tout jusqu'à l'obtention d'une pâte molle et collante. نخلطو كلشي حتى نتحصلو على عجينة تكون طرية وتتلصق. Laissez lever pendant environ 1 heure. غادي نخلوها تخمر لمدة ساعة. On passe à la préparation de la sauce. هنا راح نوجدو la sauce تاعنا. Dans une poêle, on va mettre 2 cuillères à soupe d'huile. في مقلة راح نديرو 2 مغارف كبار تاع الزيت.
نزيدو ندخلو معاها هذيك البصله والثوم. on ajoute oignon et l'ail, le poivron et on fait revenir pendant environ 5 minutes. راح نقليو مع بعض كل شيء واحد ل5 دقائق. Ensuite on ajoute la tomate râpée, نزيدو نديرو طوماطيس مرابيه تاع الحبه، des épices, une cuillère à soupe de tomate concentrée، نزيدو نديرو مغرف كبيره تاع لا طوماط مصبره، et on mélange، نخلطو كل شيء. Et on ajoute un quart de verre d'eau. نزيدو نديرو ربع كاس تاع الماء. فوالا كيما راكم تشوفوا هنايا، ونخلوها طيب لاصوص تاعنا واحد ل 10 دقائق حتى ل 15 دقيقه، ونرخفوا عليها على نار قليله يعني. Laissez mijoter à feu doux pendant environ de 10 à 15 minutes. Ma pâte a bien levé, on va commencer à faire notre pizza roulée. هنايا العجينه خمرت لنا مليح، راح نبداو نديرو البيتزا تاعنا غولي. On va dégazer la pâte. هنايا غادي نخرجوا لها الهواء. Et si vous voyez que ça colle encore, donc vous trempez vos doigts dans la farine ou bien vous mettez un peu d'huile. وهنايا الا شفتوا العجينه مازالها تتلصق كيما راكم تشوفوا هنايا في لا فيديو، دونك ديروا شويه لا فارين ولا ديروا شويه الزيت ليديكم هكا باش تلموا العجينه وما تلصق لكمش. وإلا شفتوها مازالها تلصق بقاو ديروا غير بشويه بشويه لا فارين وتخدموا بها. Voilà, je farine mon plan de travail car c'est une pâte qui colle, donc ne pas trop l'étaler car elle gonfle à la cuisson. Voilà, نديرو الفرينه البلان طرافاي اللي غادي نخدمو فيه ونحطو العجينه تاعنا وغادي نحلوها على 1 سنتيمتر ديبيسور، كما نقولوا ما ديروهاش غليظه باسكو كي غادي نطيبوها غادي تزيد تغونفلا. فوالا انا هنايا درت العجينه كومبلي حليتها، وإلا كانت نتوما تجيكم كبيره قسموها على زوج باش ديروا زوج تاع لي غولي وتخرج لكم الحبه صغيره. انا درتها هذه كومبلي، درت كاع العجينه وخرجت لي يعني حبات شويه كبار. دونك نتوما لا بغيتو ديروهم صغار شويه ديروا زوج تاع لي غولي. جيتا لا بات d'un سنتيمتر d'épaisseur. هنايا غادي نحلو لا بات كيما قلت لكم على 1 سنتيمتر.
Une fois qu'on a fini, on étale la sauce sur toute la surface de notre pâte. بعد ما كملنا حلينا العجينة راح نطلصوا هذيك لاصوص بارتو فوق العجينة ونديروها كامل من الفوق. Ensuite, on ajoute les miettes de thon. بعد ما كملنا كاع هذيك لاصوص نزيدو نديرو الثوم من الفوق. Voilà, on ajoute les olives coupées. نزيدو نديرو الزيتون مقطع كيما راكم تشوفوا. Et vous pouvez garnir selon vos goûts. Vous mettez ce que vous voulez, des saucisses, des merguez ou bien la viande hachée ou du poulet. C'est selon vos envies. هنايا تقدروا ديروا اي حاجه تبغوا ديروها. تقدروا ديروا سوسيس مرغاز كفته ولا الدجاج كيما بغيتوا. Ensuite, on ajoute le persil et le fromage râpé. نزيدو نديرو شويه معدنوس وفرماج رابي من الفوق وتقدروا تستعملوا اي نوع من الفرماج يكون عندكم في الدار. Et là je commence à rouler ma pâte. هنايا غادي نبدا نرولي في العجينه كيما راكم تشوفوا في لا فيديو. وإلا شفتوا العجينه مازالها تتلصق في يديكم في صبعتيكم ديروا شويه الزيت ولا دخلوا يديكم غير في لافارين وبداو تمشوا فيها. On prend un fil, on va le mettre autour de notre roulé, croisez le fil et serrez bien pour couper. هنايا غادي نقطع الرولي تاعي بالخيط كيما راكم تشوفوا هنايا. علاش خيرت الخيط؟ باسكو كي نقطعوا بالخيط الحشو تاعنا ما يخرج لناش. الوغ سو كيفي كون نستعملوا الخدمي دونك هذاك الحشو كاع غادي يخرج لنا والحبه ما تجينا شابه. دونك سي بور سا فضلت نستعمل الخيط وانتم تبعوا غير الطريقه غادي تجيكم سهله.
On mélange 2 cuillères à soupe de lait avec un jaune d'œuf. غادي نخلطوا 2 مغارف تاع الحليب مع صفار البيض. En bas des jaunes toutes les portions de pizza. وهنايا غادي نطلسوا صفار البيض في كل حبة بيتزا. Vous laissez reposer 15 minutes et les enfourner à 200 degrés jusqu'à ce qu'ils soient bien dorés. نخلوهم يخمروا واحد ربع ساعة وندخلوهم للفور حتى نشوفوهم تحمرونا ولاونا دوغي. La recette est terminée, j'espère que vous avez aimé la vidéo. N'oubliez pas le pouce bleu, commentez, partagez la vidéo avec vos amis et cliquez sur la clochette pour les nouvelles recettes. À bientôt. الوصفه تاع اليوم راهي واجده كما راكم تشوفوا، خرجونا ما شاء الله. نتمنى تجربوهم وتردوا لي بالخبر. ما بقى لي نقول لكم غير نتلاقاو في فيديو جديد ان شاء الله. بسلام عليكم.